ڪري مدارس ۾ الله يتيم ٻارڙا ٻارڙي الله جو قرآن پڙهن پيا، پنهنجي دلن ۾ ڪو دين ڪي شمع کي روشن ڪندا آهن. ابا مهمانان رسول لاء صدقه يا رسول الله جي مدد ڪيو، الله ڪلمه ۽ قرآن جي رحمت ڪرڻ واري ذات. تارا چند اسان انعام سرنا 500 روپيا انعام موڪلي قرب سندس مهربانيون ۽ غلام نبي هنگاري اسان کي 200 روپيا انعام موڪلي سندس قرب عبدالڪريم سومري اسان کي 200 روپيا انعام ڏني واه وسيم ملاح واه. 500 روپيا وڏي واحد بخش گلڙي ۽ 1000 روپيا سائين جميل شاهه باڇا جو انعام آ ۽ سائين محمد شاهه جو 1000 روپيا هاڻ هي من پوء ڪنهن جي به اٿو ها ته ٿيو نه بس ڪيو 3000 روپيا انعام عنايت خاصخيلي تي هيڏا هٿ پئجي ويا جا هوشيار ڪاشف جو ٿيو سجاد راهو واه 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 راهو واه واه راهو واه هيڏا سائين اياز شاهه جو ننڍو ڀاء سائين فرحان شاهه ميدان تي اچي ويو. جيڪو آهي سو تمام بهترين ماڻهو آهي ۽ کلڻ وارو سائين کي ڪو به مقابلو نه ٿئي ٿو. ويو ادا عرش نه ڪريو او پهلوان نصرالله يوسف ادا ادا اڳيان اچو کاڌو. سائين فرحان شاهه سائين اياز علي شاهه جو ننڍو ڀاء ۽ ادا قادر رشيدي غلام علي رشيدي جو زبردست مقابلو ٻيا ويهي رهو ٻيا ويهي رهو سائين فرحان شاهه فرحان شاهه قادر رشيدي مڪه رشيدي هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو سائين اياز شاهه جو ننڍو ڀاء سائين فرحان شاهه ۽ هيڏا قادر رشيدي غلام نبي شيدي جو ننڍو ڀاء ٻن ٽماٽن جو مقابلو. هوشيار هوشيار ابا هتي سهي پيا وئي به ڪن تي ويهاري ٻڌي هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو سهڻو سائين فرحان شاهه ۽ دادلو شيدي هي غلام نبي شيدي جو ننڍو ڀاء وڏا سائين اياز شاهه جو ننڍو ڀاء ٻئي خانداني ملن ٻئي مزي وارا ملن شير الله جهڙي ٽڪ شم ۾ ڪري. هوشيار حبيب الله وارا جيئن به لغاري هوشيار پهرين جوڙ جي پاپولر جوڙي ۽ سائين جن کي اپيل آ ته هن جوڙي تي به بل لازمي آ تمام ڀلي جوڙي آ تمام ڀلا پهلوان آهن پهرين جوڙ جا انعام ڏيو سائين فرحان شاهه کي ابا ادا هتان ملا کڙو پيو ٽٽي هتان ابا. گلاب گلاب بلوچ گلاب بلوچ باقاعده ۽ باقاعده بلن جهڙي جوڙيو نه سائين کي ۽ درگاهه جي مريدن کي ۽ باقاعده جيڪا شوقين پائي پيا آهن جوڙين تي بل لازمي آهي بلال ربي شيدي شيدي هاي هاي شيدي انڊيڪيٽر ڪڍي شيدي وہ گھوڙا گھوڙا ڪري ڪري ڪون وڙا پوء ڇا ڪريون اسان هوشيار هوشيار غلام نبي شيدي شيدي هلو اسان ڪهڙو ٻيو ڪيو اسين ته وڏو مٿو مارڻو ابا ويهي رهو ادا عنايت اڳيان به هٽو نه پوڻ جو مل ڪوتا ڪرڻ جو آهي ته پوء ڏس ته ڏيو نه ڪهڙي هيڏا بيٺا هئا هيڏا ڏس مل اهو چٽيو هيو هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو غلام نبي شيدي غلام نبي شيدي هيڏي ڪيتر ڪوڏي اڙي بابا هي ڪير هتان اٿي الا فريء جو شربت پياريو اتي ويهاريو ويٺا آهيو انهن کي پئسا ڏيو ان پاسي وڃي پيو نه. چينل جو پهلوان ٽڪ ٽوڪ جو پهلوان ۽ باقاعده راهب شيدي پهتو پڙهي سلامي الا. هل ڇڙا ٿا اٿي هٿ پئجي هليا هٿ پئجي هليا غلام نبي شيدي شيدي. غلام بلوچ غلام بلوچ. راهب شيدي هاڻي پهتو آ گلاب بلوچ ۽ غلام نبي شيدي غلام نبي شيدي جا وارا ۽ هوشيار يوٽيوب وارا ته اتي چينل وارا پري پاسي وڃو. زبردست مقابلو لڳو پيو مزي وارو مقابلو لڳو پيو ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو شيدي سخت جادو شيدي جو آيا شيدي جو ڀاء ڏسو شيدي ڪاريگر پهلوانن شيدي خانداني پهلوانن شيدي ٻج جا پهلوانن شيدي باقاعدي نسلي پهلوانن شيدين جا وڏا قبرن ۾ به جاٺا هڻن. قديمي پهلوانن شيدي هيڏانهن بلوچ به بلوچ آ. هاء هاء رٻڙ جا ٺهيل هاء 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 بلوچ تنهنجو داء. 1000 روپيا نبي بخش 1000 روپيا غلام نبي چئي ٿي ويو جو 1000 ٿي ويو جو 1000. هٿ پئجي ويا غلام نبي شيدي 2000 رپيا احمد خان پٺاڻ پهتو آ. هوشيار غلام نبي شيدي حبيب الله ٻاراڻي جيئن لڳائي 5000 رپيا انعام احمد خان پٺاڻ جو. هيڏانهن هٿ پئجي ويا جا 2000 رپيا انعام آهن اتي. هوشيار. او سڀاڻي لال سائين جو پڙو ڏي. واه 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 سائين فرحان شاهه واه. ڏي مون کي. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو. ٽن ٽماٽن مقابلو دلچسپ مقابلو هوشيار شيدي شيدي غلام نبي شيدي غلام نبي شيدي ادا رابع مان ڪپڙا بدلائي بس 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 بس. ماسي اڙي اهي ته مونکي ڳالهه ئي وسري وئي. باقاعده هي منهنجو ڀائيٽو آ اسان لاسي آهيون. واه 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 اهو اٿئي غلام نبي شيدي سڀئي دل کولي انعام ڏيو غلام حڪم سنڌ پوليس سنڌ پوليس سنڌ پوليس هن پاسي آء خير سبب سنڌ پوليس سنڌ پوليس ڀائيو ڀائيو ڀلا نه ڀائيو خراب ڪريو ڇوڪرا آهن پاڻ ۾ ڇوڪرا آهن پاڻ ۾. لڳا جيڪو ته نشو پيئندو هجي ائين ئي لڳندا. مان ٻڌو آهي سائين اياز شاهه بخاري. دوستو سڀاڻي شام جو ملهائجڻ وارو لال سائين ٽاڪاڻي جو سڀاڻي پرين بجي هي سڀ ملهه جيئند لغاري لاء تاڙي لڳي جيڪو صابرين جو سڀاڻي لال سائين ٽاڪاڻي جو باقاعدي سيڪري اڳيان ٽاڪاڻي شهر ۾ اندر لال سائين جو ميلو سڀاڻي شام جو 4 بجي ملهائڻو وڃي انعام اٿي قدر ڪريو لغاري جو لال سائين ٽاڪاڻي جو ميلو سڀاڻي پرين بجي اهڙي صبح مان ياد ڪجا سڀاڻي شام جو. گادي نشين سائين جنهن باقاعدي سائين اياز شاهه کي لنگي پارائي ۽ سائين اياز شاهه اسان جو بهترين پهلوان آهي جيڪو تمام تعليم يافته پهلوان آهي ۽ سٺو پهلوان آهي سائين اياز شاهه. پاڻ ويڙهيل هيو ته ويو ته پڇيا ماڻهن کي معلوم هوشيار ابا ابا وچ تي وچ تي وچ تي. زندہ باد پهلوان امداد خاصخيلي. ڪاڪي گنجار جو 1000 رپيا انعام جوڙي تي ۽ حوالي تي. اها درگاهه نه ملي ته ڪو به اهو لڳاري سان ڪو به اهو درگاهه نه ملي ته هاء هاء. هاڻي جميل شاهه 1000 رپيا انعام خاص ڪري پئي ڏنو. واهه سائين جميل شاهه بادشاهه واهه واهه بادشاهه خاص ڪري واهه زنده واهه بادشاهه خاص ڪري زنده واهه. بابر شاهه 1000 رپيا ڏنو ٽوٽل 2000. نبي بخش سائين نبي بخش جو سرڪار هن نبي بخش کي اسان انائونسر جي اپيل لاء اسان کي به نام موڪل جيڪي پڄي سگهي بس بس نصر الله شيدي شيدي نبي بخش کي رئيس نبي بخش کي اسان ڏانهن به نام موڪل اچي پيو موسو اچي پيو اهو موسو بيٺو آهي ڏئي ڇڏيو ڪو وڏو وڏو نوٽ هوشيار ابا نه مل وري رش ڪري آيو ها ٺيڪ آهي گهر جو رئيس نبي بخش کي هوشيار ابا هيڏا آسو اچي غلام نبي شيدي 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 يوسف شيدي وسيم ملا هوشيار ملا هوشيار وسيم ملا بس غلام بس شيدي ये लासी है ना ये लासी गोट के मुकाबले। अरे क्या तो परे दो क्या तो परे दो दो कामी बाक़ाइदे ते दरगाह जा वॾा इनाम आहिनि जेका लिखिजनि पिया अदब जी खान ऐं नरेश ठाकुर ऐं रायब सिंह संदो करे मुक़ाबिलो करण नरेश ठाकुर रायब लायो हो रायब जल्दी करो होशा खान बहादुर शेरो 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 खान अमर सिंध ऐं पंजाब जो मुक़ाबिलो आहे ज़बरदस्त मुक़ाबिलो आहे होशियार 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 ज़बरदस्त मुक़ाबिलो मज़े वारो मुक़ाबिलो तन कलाकनि जो मुक़ाबिलो खान बहादुर शेरो ऐं खान अमर अबा होशियार अबा रेलान जो दूसरे सीजे होशियार ज़बरदस्त मुक़ाबिलो मज़े वारो वाह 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 विनेश कुमार रायब सीधी अयाज शाह सदाम वाला मुकाबलो करो होशियार वाह खाना वाला वाह पुत्र वाह खाना वाला तमाम बड़ो बड़ो खाना वाला पंजाब का आयो बाबा यारा चक्कर सीधी सीधी दादले सीधी होशियार दादले सीधी ऐं साईं फरहान शाह जी साईं अयाज शाह जो नंढो भाउ हेॾा गुलाम नबी सीधी जो नंढो भाउ हेॾा दिनेश कुमार ज़बरदस्त मुक़ाबिलो मज़े वारो मुक़ाबिलो ऐं सभा माया लाल मुक़ाबिलो एॾो इनाम ॾियो खान वारनि खे इनाम ॾियो ऐं जंहिं बि बिल रखियो बिल ॾे। होशियार होशियार अबा नंढड़ा अभी हितां खां हटो न परियां वञो न वेहो न उथी त न थियो अबा बिल आयो अलाए केॾो केॾो खानो सॼी ख़बर। हाणे ॻोठो आहे असांजो पीउ प्यारो दोस्त मुंहिंजे ॻोठ जो ऐं अज़ीम सच मोती आहे भाई शाहनवाज़ पवार पुॼी वियो। ताड़ी लॻे ताड़ी लॻे हाणे नूर शाह जो कसम आहे ताड़ी न वॼायो दरगाह जो कसम आहे ज़ोरदार ताड़ी लॻे। कयो साहब मोहम्मद हनीफ़ कयो साहब पहुतो आहे। महिरबानी महिरबानी मोहम्मद हनीफ़ कयो साहब जी यार जो यार ऐं मासूम शाह जे नाले अॻवानी कंदा बिस्मिल्लाह जिंदाबाद। हाजी हनीफ़ कयो साहब पहुतो आहे गोविंद जो सुआ मोहम्मद हनीफ़ अदा वियो कासिम तूं त ले अदा वियो पुट तूं मुंहिंजा मथा छा पुछे के अलाह ज़िंदगी ॾे अलाह आबाद रखंदा जेके बि पोतायो जेके बि दरगाह जो पोतायो साईं मोहम्मद शाह साईं वक़ार। غلام نبي ڪل ڪرائي غلام نبي شيدي غلام نبي شيدي ۽ ادا غلام بلوچ اڄ مهل غلام بلوچ ڇپ ٻڏي پيو پوءِ مهل جو مقابلو جاري آهي ساري آهي هوشيار شيدي ابا ويهو ته صحيح 7 ڪلا هن 7 8 ڪلا بيٺا آهيو ڪهڙا کيل جا بيٺا آهيو؟ پاڻ پاڻ. هاڻي نه ڏبو ڪيو ڪيو گورن جي سار جي اسان کي 200 رپيا انعام ڏني اچڻ سان غلام نبي ٻئي نمبر جو پر دادل لاءِ ڪو به ٻئي نمبر جو پهلوان آهي هيڏا راج شيدي هيڏا گلزار ڪپور جي فرمائش ته شيديءَ سان خان اوان وڙهي خان اوان ۽ غلام نبي شيدي خان اوان 2000 رپيا انعام گلزار ڪپور گلزار ڪپور جو 2000 رپيا انعام سنڌ پنجاب تي لڳي تاڙي لڳي تاڙي سنڌ ۽ پنجاب گلزار ڪپور جا 2000 رپيا انعام ۽ لال محمد لاشاري.